شاہ صاحب تب فرمائیں گے اور ان کے بعد سید مشتاق حسین شاہ صاحب بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من سات الليل والنهار وليهم حافظهم كافرين حتى تسكنه وجهك يا رب محمد وآل محمد واجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات پڑھو جناب جی سارے صاحبان کھلے دل نال صلوات پڑھو مجلس پاک دی قبولیت واسطے واردی کا درود پاک بھیجو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ صلوات اس علاقے دے شریفوں سب تو پہلے دعا ہے آل محمد تو اس مقدس مقام تے ٹرائے قبول و منظور فرمائیں مولا اس نگری نو اس شہر نو اس بارگاہ نو آباد و شاد رکھے محمد و آل محمد صدقہ تو اڈے بیڑے آباد و شاد رمیں بانیاں دی مولا توفیق آتی چی اضافہ فرماوے رزق وسیع ہوئن بین براؤں دا سکر جاری جو ساری روے سلوات پڑھو جناب جی آباد جناب پروگرام ہے نوکری شروع کرا اللہ باللہ الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتركر زبان الدرود والعاقبات للمتقين والجنة للمأوى هدينا سلام سلام على سيد الأنبياء والمرسلين
المرسلين صلوات پڑھو جناب شفیع المذنبين ابي الكوثر محمد خوش نصیب او بندہ جڑا آل محمد تے صلوات پڑھدا ہے والا وسیائی وخليفة وابن وي وبابا ورسام المهي علم الأولين ولا خيرين يا الدين قائد الغر المعجلين صديق اكبر فاروق آدم امير مؤمنين صلوات پڑھو موجزہ ہے آل محمد کا ذکر ساری سوچ بھی جواب دے میں دیئے بین براوان دا ذکر اتنا وسیع ہو گیا ہے ہر جاتے ذکر حسین تاری زندگی ہوں تو سنجیو پہ میرے بعد میرا اپنا عزیز مولا پنجن پاک دی زندگی دار فرما گئے تے بڑے سونے انداز نال تو آل محمد دا ذکر سنے سی اگر پروگرام ہوئے تھکا میں بڑا بدا دن رات چل چل کے میں اس واسطے گل کیتی ہے بھئی اے ذکر معجزہ ہے ذاکر دا تا کمال ہی نہیں نہ کوئی تواڈا کمال ہے نہ کوئی ساڈا کمال ہے انہاں دا کمال ہے جڑے نیزے تے ہی بولیندے رہے نیاڑے حسین بھائی خیال میرے پاس ہے دید میرے پاس ہے بانیاں دا حکم ہویا جو سان بھین براواں دے رکھے تے درد بھرے بھین سنا جے ساکھ نو درد ہے نا زہرا دیاں دیاں دے لتھے ہوئے برکھے دا جڑے اس نیت تے ٹورا ہے جو بے موسمی لٹی گئی علی دی تھی حسین دا واسطے نے سیداں تواڈا مہمان ہاتھ بدی کھڑا خیال میرے پاس ہے دید میرے پاس ہے اکھ جانے تے 1420 دی لٹی گئی سین اجازت بین کر بڑے ادب نال بڑے احترام نال ہر بندہ مظلوم دے خامے چ نہیں رہندا آیا نوال بارا بارا اجڑے چمن آزادار مکھانی زندگی دا پتہ کوئی نہیں آ حسین دی ماں نوں پرچا لویے اے حسین بادشاہ دا منبر اے اے قرآن میرے سر تے ساری زندگی نہ میں بناوٹ کیتی اے تے نہ میں بناوٹ آئی اے ہمیشہ ادب نال پڑھیا اے تیری آنکھ دا میں سید زامنا نیت کیا نہ تے بد قضا نہ ہوسی پن لائے زہرا دیاں دھیاں کولوں لٹیاں گئیاں دھیاں علی دیاں تیرا ساڑا لگا جو کچھ نہیں رہیا ان یاد شاکوں گزارا وطن وطن دیا لکھاریا کھا ایو کچھ ڈھلک دیئے غریب بن کے حسین بسم اللہ کرا ہزار واری آخا میں بسم اللہ کرا زندگیاں ہونے
جگر اچ اگ لگ دی ہے نا تو مومن دی اکھ وستی ہے اے کوئی بناوٹ نہیں ریاں یاد شاکوں گزارا وطن وطن دنیا او میں قربان ہوں نا میں وینا دے برکے قربان کرا دی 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 جتی تو حسرت جو لے کے آئے بیٹھے ہو آؤ روی صبح ہر آزادار آن والے دا انتظار کرن دی حسین دی ماں آ دی رہی ہے وی میں مدینے والی زینب آواز دے کمینے لوگ نہیں پردہ دار بے میڈم دا مہمان بی بی دے حسین میں غازی دی بھینا جڑے عباس دے مرید بیٹھے ہو نا شالا کوئی غریب نہ ہوئے شالا بے وارث کوئی نہ ہوئے بدماش لوگن آواز آدھی پردہ دارا جڑے ویلے دلتا ہے میں باغی دی بھیڑ بھیج بی بی آدھی پڑھ نماز بے بھیڑ ضربہ پہی گن دیئے جہاں دا سینہ لکھ دا ہے ماتم نہ کرے جہاں غریب بن کے بیٹھا ہے جڑا دادار بھڑ کے ہے بیٹھے او میں سد کے بنا آدی دے یہ حسین میں کیو جائی بھینا بی بی آدی ہے پھرا بھی میرے مری میں روانی میں نو نہیں دے دے بی بی آدی ہے تو نسا میں تڑے یتیم کن کن ونا نہ میں بھول گیا تو نہ میں تھک گیا میں ایک ادب دی شطر سناونا چاہنا خالق کے کائنات نے ترے رشتے وکھرے بنائے کائنات وچ نگاہ میرے پاس رکھے پہلا رشتہ ہے ماں تے پتر دا دعا رشتہ ہے بھین تے بھرادہ تریہ رشتہ ہے دھی تے پیودہ آپ میں تنو رسامان جو کربلا دے میدان اے ترہ رشتے اوچھے کے دے ہو جدہ دو جیواری آکھا سمائے غریبان بھین جو آئی تلیاں ٹیکے اٹھی خیمے دے دارتے آئیے سار چوے آئے مسائب دا پہاڑی علی دی دی سار تو چادر لہائی وال کھولین بیدا دی مقتل دو ڈٹھائس بی بی آدیا مانگ مداد نویر او کمین یا تیری بھین دی فوج تیارے بی بی آدیا جے حکم کریں تا گھن آوا میدان چ پردہ پردہ دار ماتم کرو نا آنکھو نا ہایا لی دی تھی حوصلہ نا زندگی در آدھونی بی بی آدھی ہے مانگے مدد نویر کمین یا تو تیری بھین دی فوج تیارے سینا دیے جے حکم کریں تا گھن آوا میدان چ پردہ
صدقے ونا میرے سید بیٹھو معافی دے وے بتول دی تھی او کھویں کی بی بی آدی جے حکم کریں تا گن آوا میدان چ پردا میں بولاں گے سن سو او سیال کوٹ والے او گردو نوال بی بی آدی میڈا چھوٹا فوجی اینج لڑسی دیسی داد تڑا سالار وات پیرا تو دے کیا دیے دار اصل میدان مہاد نہیں ساڈا اصل لڑنا وچ با بی بی آدیے بھین شام تیار خواد دیے میں تو دیکھ میں مدینے علی زینب واس پئی ماشاء جی جی کر سدرایا کمینی ہے انسانوں تو مدد ہو جائے نہیں حسین نے رات کی ذات نے استغاث کا بلاد کیتا ہوا پانی چل کے آ کے جان تمام سکتے ہیں حیوان جان زمین سلام ہر کہ آواز سنیے غربت دی مگر بھین جی میں سنیے انج کہ نہیں سنی بی بی آدیا منگ مدد نوی کمینے توں تیری بھین دی فوت تیار حکم کرے تا گھن نوا میدان چ پردا پردا دا برداشت نہ کر سکی آدی بھائی والا ہی جے دتری جواری آکھس میں غریبا او جوان بزرگوں جویں دھی مٹی تے ستی آئی آئی تلیاں ٹیک اٹھی پھپھی دے دامن جت پا کے دیا دعا مانگ شالا دھی مار وینے کیوں سکینہ آواز آندی اما میں خواب ڈٹھا شالا میرا خواب غلط ہوئے سکینہ کیا ڈٹھائی آواز آندی اما میری آنکھ لگی ہے میں ڈٹھا خون دا دریا ہے وچ میرے پیو دی لاش ودی تر دی آواز آندی سکینہ دیکھتا سہی بابا غریب بیٹھا سنند پیو دے سامنے آ کھڑی ایک بین کر چا پہلا رشتہ دیتا ہے بین دا اے دیئے آواز آن دیئے سار چا او میں دا تسا بابا او میں دا غریب بابا او میں دا دیکھ میں تیری تسی دیاں سید آواز آن دیا سکینہ میں سینہ خالی کرا جے جھولی چ بیٹھی ہوئی آئی آدھی بیٹھی ہے بابا اے سارے مسلمان کیوں مرے نہیں ایو گلہ ہونی ہے پیان حرام زادہ خنجر بھویں دویا سامنے آیا ہے کمینا آدھا حسین کے لگ دیئے سیدی آوازہ دیئے دیئے ظالمہ دے کیوں سڑیئے سیدی آوازہ دیئے ظالمہ اوکھے ویلے دیئے سڑیئے نہیں میں دیئے آپ پہ آوے دیئے ظالمہ دے توں ٹوڑے سے جمعے ٹو مسائب دا پہاڑی آوازہ دیئے سکینہ خیمے والوان ہاتھ مان کیا دیئے بابا میں تیرے لے کس ویسا میں ناویں دی سیدی آوازہ دیئے سکینہ میری غربت دواستہی والوان جدہ اسے اس پیو دے قاتل دے خنجرے چھات پایا سار چویا ہے ایو وین مظفرگڑھ دے علاقے چھ جدہ میں ایو گل کیتی ہے دی پیو دے قاتل دے خنجرے چھات پایا ہے میرے بعد ناصر عباس نو تک اٹھی کھڑا ہے منہ تے ماتم کر کے دے داڑی دے زخمی پاسی دا واسطہ ہی لکا نہیں میں آکھا بھائی جان زندگی چ میں سخت قدا نہیں پڑیا تو دسا کیا ہویا ہے رو کے دا سیدہ دا حرامی
ਵੀ ਖੰਜਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਿਆ ਹੈ ਸਕੀਨਾ ਦਾ ਦੋਹੇ ਹੱਥ ਇੱਕ ਹੱਥ ਤੇ ਲਪੇਸ ਇਹੋ ਜਿਹਾ ਪਿਆਰ ਵਧਾਇਆ ਸਮੂਹ ਦੇ ਭਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਝਣੀਏ ਹੁਸੈਨ ਦੀ ਅੱਖਾਂ ਵਸੀਆਂ ਰੋ ਰੋ ਕੇ ਦੇਖਣ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰ ਨਦੀ ਮੈਣੀ ਕੂੰ ਅੱਗੇ ਮੁਸ਼ਕਲ ਨਾਲ ਆਈ ਅਜੇ ਮਿਲਦੀ ਪਈ ਆਈ کوکا مار کر نہ کرو تو ان آزادی ہے پابندی ہے تے زہرا دی ہے دنیا تے بہن جیو پے آباد و شاد رہو میں پہلے گزارش کی تھی نمائش پذیر داغ کرنی نہ ہی آج تائیں اس نیت تے مجلس حسین پڑی مسائے بڑے ہوئے تے میرا نام بڑا ہوئے نہ اگر تو سادہ آدھار ہو تو اسا بھی مومن ہے سادہ بھی حق مند ہے جو خلوص نہ ڈیوٹی دے بھی بس ایو دعا ہوں دی انشاءاللہ آل محمد قبول فرما ذاکر یا دبالے پیدا ہوں جرے امام حسین بادشاہ دا ذکر سونے انداز نہ کرے تو آڑی اجنگی ہوں امری حسین بادشاہ دی رادیوں نے ہنجو صاف کر کے سلوات خانوادے سے سلوات آندی نہیں پئی یا انجھے گھبرائے بیٹھے ہو میں جلدی دنال تیزی دنال جناب نو ایک دو قصیدے سنا ہوا ہے پروگرام قصیدے پڑھا حسین جیسا نواب کوئی نہیں جس بندے اتنے نہیں بولنا بات اس بول ہی نہیں سکنے تھوڑی نگاہ ہے اس پاس سے پردہ میں پہ میرے پاس تو خیال رکھو حسین جیسا نواب کوئی نہیں اودے محب تے عذاب کوئی نہیں حسین جیندا عظیم پتر امات پیو دا جواب کوئی نہیں بیٹھو یا کوئی نہ ہاں کون حسین لمیے چوڑیاں گلا میں کرنے ہی نہیں چاہتا ذاکر ہوں دا جڑا بخشا نہ سو حسین کیا کوا دن ہر بندے نو ذکر حسین نصیب ہی نہیں ہر بندہ مجلس حسین اتنی آ سکدا آتا کو رساوا امام حسین بادشاہ دی سلطنت اکبر دا بابا کیڑے کیڑے دل تے راندا ہے کتھے کتھے میرے مرشد دی حکومت ہے تساں صلوات پڑھو تو میں جناب قصیدہ سناں ویکھو کائنات وچ اے پہلی عبادت اے جس عبادت وچ اللہ بھی آل محمد تے صلوات پڑھدا ہے ہن بھاویں اونچی پڑھو چکی پڑھو واجب ہے نے صلوات پڑھنا سبحان اللہ ہر با وفا کے دل میں ہے ڈیرا حسین کا تواڑیاں دنیاں درازوں میں تساں جیو پائے کوشش کرے ساں سونی تے پیاری جی مجلس سنا کے طالب دعا ہواں سن سمجھ ذریت عمران کے پیادے ہر با وفا کے دل میں ہے ڈیرا حسین کا ہر با وفا کے دل کیا بات ہے سیال کو کہا امری حسین دی راضی ہوں اکبر دا بابا راضی ہوں محمد والے محمد توڑے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائیں ایو دربار ہے جتھوں بندہ پن سکدا اور ویڑے ہی کوئی نہیں کائنات اس خالق ڈیرا حسین کا ہر با وفا کے دل میں ہے حسین کا ہر با وفا کے دل میں ہے نا نا ڈیرا کنجوسی چنگی نہیں ہوندی گل سن کے تے نارا مرے ہر با وفا جس مذہب نال جس مسلک نال تیرا تعلق نگاہ میرے پاس ہے ڈیرا حسین کا ہر با
حسین کا ہر با ضمیر شاہ سے ہے شیعہ حسین کا سجیو پائے اے میری ہمت ہے جو میں پڑھدا پے تواڈی وی ہمت ہے صبح تے بیٹھے ہو ہر ذکر نو سونے انداز نال سنیا اے دا جڑا سزا کرن دے ونا آل محمد دے ونا جیو پے سید جیو اجے ویلے انہاں دے دروازے تے جھکوان بین بیرا وڈے لج پالیں لجپال کوئی نہیں نجا لجپال کوئی نہیں نجا کریم کوئی نہیں نجا سخی کوئی نہیں لجپال اتنے قاتل آوے شربت پلا دین مسلمان تیرا حق بندا مجلس حسین چاوے ذکر حسین چ بھویا مگر تے آل محمد دے نال دعوت رکھی دشمنی رکھی ساری زندگی نماز پڑھ روزے رکھاج کر لائے ساری عبادتاں کر لائے منو اللہ دی قسم اے منو قران دی قسم اے اگر تیرے دل اچ آل محمد دا پیار نہیں ذریت عمران چیلنج نال پہ آ دئی کیا جانو تو حسین کا کتنا جنہاں دے دل وچ معرفت حسین بولے حسین ہو تو عبادت حرام ہے پہلے تم اس کو دیکھ لو رسول پر پھر خود نبی سے پوچھ لو رتبہ حسین کا اگلا شعر بہتر ناراض تو نہیں ہو گئے واتے انجنہ کیا ہے پیر کنجوسی کریں دریا میرے جتنی طاقت ہے میں تو سامنے پیش دکھا میں بسم اللہ کرا کیوں کرے سو آل محمد منن لے کنا کنجوس ہوں دیں سخیاں دے دربار اس بیٹھے ہو انجے گال ہے کوئی نہیں تمبو ہوئے تو بھاویں بھاویں تمبو ہوئے تو بھاویں کوٹھڑی ہوئے علی آلے جتے ہوئے پتہ لگ میں دا جمعہ والی بیٹھے ہوئے نگاہ میرے پاس ہے اے شعر دے وچ اک لفظ آ رہا ہے بھگوان ہندی زبان دا لفظ ہے بھگوان آدن خدا نو اللہ نو دعا منگدا پیا مولا تونو کربلا کھن ونجے بولو ونجو اکھی نال دیکھو امام حسین بادشاہ دی نگری شہر دا جدا میں کربلا گیا امام حسین بادشاہ دے روضے تے گیا سجدہ ریز ہویا دعاواں منگدا پیا اس میں ڈٹھا کچھ لوگ ہیں جڑے حسین بادشاہ دی دری دا طواف پہ کریں دین میں قریب گیا پچھیا کون ہو کتھوں آئے انہاں کیا سا ہندو آئے ہندوستان چوں آیا ہے میں پچھیا اے طواف کیوں پہ کریں دے انہاں کیا تسا خانہ کعبہ دا طواف کیوں کرے رہے ہو میں آکھیا میرا اپنا ایمان انہاں کیا سارا اپنا عقیدہ ہندو نے ہندو ہو کے اپنا ایمان دسایا ہے عقیدہ دسایا تا کیا کیا ہے بسم الله
تو بھگوا سے کم نہیں ہمیں روزہ حسین کا بہنجیو پائے فاش دورے تیزی دا دورے ہر بندہ کالے چھو بالے چھو ہر بندے نوئے میں میں اگا ہوں جنت جنت رولے پائے گئے ہر کوئی آتا جنت چھو بجنا ہے جنت چھو بجنا ہے ہون تا بڑی سستی ہو گئی جنت تو جس مسلمان بہت جلدی ہوئے وہ طالبان آداب تک ہے نہ غسل نہ کفن نہ جنادہ نہ قبر گالی مک گئی ہے سونی جیکٹ پوائے سین وچ برود پین شکنیے کام ہوئے مگر جڑے نہ دے مولوی ہیں نا مولونتے انہاں دے فتویں او آدھے جنت نہیں ملدی جگر تے ہاتھ رکھ بو جو حسین بادشاہ دے ذکر سے بولنا نہیں شیر یہ ڈوز نہیں انہاں دا ایمان عقیدہ ہے جنت نہیں ملدی جنت تاں ملسی جتھے ذکر آل محمد ہوئے ذکر حسین ہوئے ماتم شبیر ہوئے مجلس حسین ہوئے اتھائی خود کا شملہ کرو بمباری کرو بم بلاش کرو او مولوی جس اللہ نو منے نا منو صلی دی قسم ہے قرآن دی قسم ہے ساری زندگی خود کا شملے کریں درو بمباری کریں درو بم بلاش کر لائے جنت تا دور ہے تو جنت دی خوشبو نہیں سنگ سکتا وجہ کیا ہے جنت کا نا سردار رہا حسین بولو پارٹیاں دنیا میں بسم اللہ کرام سارے بولو بھائی یالی یالی نہیں جی میں میرا دل لے جی میں سونا ذکر پہ کرنینا ڈوئے ہاتھ بلند کر کے میرے مرشد نا چاہ کے سارے بولو نعرہ حیدری جنت کے نادوانوں کا چردہ خدا گواہ میری تھکاوٹ ہے مختار ہے حسین مگر او مولوی گل سن ثابت ہوا کہ خلد کا مختار ہے حسین اے دشمن حسین تو پہلے یہ سو خدا کی ہے مگر قبضہ حسین کا آخری قصیدہ حکم کافی سارن انشاءاللہ زندگی رہی تا وقت میں او حکم ہی پورے کرے سا مگر اے میری مرضی دا ایک قصیدہ سن لے سو ایک بندہ او دے میدان چو نسیا بجیا ٹیٹا مار گیا بجدا گیا تو آنے تا پتا بھائی بجے نہ بات پچھو تا بے دے کوئی نہ مدینہ دی ہاں مدینہ دی گلی چو لگیا مدینہ دی گلی چو ایک گو مائی کھلی آئی کول آئیے ہاں بے بے آئی بے بے مائی نہیں آتے کو کول آئے اسا کہ اماں گل ہن اگلی ہے نہیں بھائی تھوڑی جی ہور کر گیا تو میں ہن تو صحیح دساں نا اماں اسا کہ پیو نہیں کھلئی حیا کر شرم کر میں تیری ماں نہیں میں تیری زوجہ
شرم کر حیا کر این بھجیں پتہ ہی نو لگا بھئی ویڑا کیڑا ہے گھر کیڑا بوہ کیڑا گلی کیڑی ہے تے میں کون ایتھے ایک لفظ آ رہا ہے شرم شاعر نے بڑے سونے انداز دے نال پیش کیتا ہے ہن بالکل تکڑے ہو بھئی بالکل میرا چیلنج ہے نے جتنا پنڈال بیٹھا ہے پیر نال بولنا نہیں زمین مل بھئی بندے ڈھونڈنے نے بندے تلاش کرنے ایتھے تو نہ لبسن اے ویسا ہونا شہر ہے تے کئی بعد آ رہا ہے پھر دے با دے نقشے میں دے سامنے پھدنے تو سن بھولیے میں دے سامنے پکڑنا تو سن کچھ شرم کر لے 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 کیا معیار سماعت ہے تہاڈیاں زندگیاں ہوں سجی اوپر کچھ شرم کر لے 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 کچھ شرم بار بار آخرا کوئی شرم کر لے مومن حیران ہو گئے تو نہیں آخرا پوچھو سید آدھا کیا گو پیا دا مسلمان مخاطب ہو کیا دا پیا سونے نبی نو چنگا یا جر دین سونے نبی نو چنگا یا جر دین اون دے پالا نالے نو کافر سا دین کچھ شرم کر لے زندگیاں دراز ہونے زندگی دی ہوئی کوئی جذبات کنٹرول کر یا علی زندگی دراز ہوئی اگلا شہر اس تو بہتر نعوذ باللہ میری ہزار مجال آدم جناب عمران علی دے بابے کلمہ نہ پڑھیا کلمہ نہ پڑھیا کلمہ نہ پڑھیا اگر کلمہ نہ پڑھیا تے میری گل دا جواب دے تاریخ جو ونج لب کے لے آئے تاریخ جو ونج لب کے لے آئے تاریخ جو ونج لب کے لے آئے کہ مٹھا مدنی دا پڑھیا نکاہے کچھ شرم کر لے شاہ جی کیا بات تھوڑی بھی کیا بات بس میرے بھائی بھی تشریف لے آئے انجھے سمجھو جو میں قصیدہ اتھائیں تا لگنا آئے اتھائیں قصیدہ ہے میں پورے مصر کرے سا پانچ اندھے منڈا رہا تا پانچ پورے کرے سا مگر نگاہ میرے پاس سے نیارے حسین سارے علاقے بارہ میلاد ملائی میں دی ہر جاتے جشن سرکار دا نات خانیاں ڈاچیاں برامد ہونیاں سونیاں سجائیاں وینیاں میں آدھا انشاءاللہ یہ ڈاچیاں برامد ہونیاں رہنے مگر مسلمان دے نال گل پہ کرے نا میں پہ آدھا تیرے ورگا جگتے نادان کوئی نہیں تیرے ورگا جگتے نادان کوئی نہیں تنو ڈاچیاں نے ملان کوئی نہیں کچھ شرم کر لے بونجیو پائے اگلا شہر ہے سو کمال بھائی آگیا ہے انہ دیا مت میں جی کر اچھا پھر آکھ دینا میں نو کرا ہزار واری آکھا مگر ان نہیں فلک شگاف نارا وے نارا حیدری عمران کوئی نہیں کچھ شرم کر لے جیڑا شیر ہون سناوا لگا
میں سندھ پڑھیا ببرلو اتھے مجمے انہیں زیادہ وا تو ہزاراں دی تعداد پورے دا پورا پنڈ نال کھڑا ہو گیا ہن تساں نہیں کھڑا ہونا تان تکلیف نہیں دیونی مولوی والا کالی کملی والا کالی چادر والا کالی کملی کالی چادر کالی کملی کالی چادر میں پیادا کالی کملی جگتے رج کے ہلائی کالی کملی جگتے رج کے ہلائی جتھے پنج نہ کٹھے چادر بھلائی کچھ شرم کر زندگی ہوں قبرستان دے وچ واہ بھائی واہ میں تھک نہ گیا گل میں اوکھی آکھی ہے ماں دی سال دے بعد واہ بیٹھی بوسے دے لیے قبراں نوں ہن تھی گا ہاتھ تیری بھین کو آج تائیں یاد سجادہ ہاتھ نہ پیس برادی کبھر دڑے کیا دیے اٹھی مل سجاد تے باکر نو تیری بچ گئی ہے پاکو اولا ایک منٹ ایک کو باندھ میں ممبر چھوڑے دا پیاں جڑا بند سناون لگا حسین بادشاہ دے روزے تے پڑھے ملکہ شام دی زری تے پڑھے براہ دی قبر تے آئی آدھی کھڑی ہے حسین کوئی اور شام ای تبین حال رہی آوالا دی اٹھی جاگ بھین والائی امام دی قبر پھٹ گئی ہول لوازا دی بھین میں کڑسا میری شہادت بات کی میں گزری آئی حسین در شہادت بات کی میں گزری آئی بی بی آدھی حسین میں نو شام کھا گئی سیدی آوالا دی کی میں علی دی دیوال کھولین پھر آدھی قبر تے جھن پئیے قبر نو ہانا لائس رو کے دیا حسین میری ہر منزل تے مقتلے میری جا جا قبر بنائی گئی میری لاش ستتری شہرہ وچ بین برکے ویر پھر آئی آبادا دیا بھیڑ ولی میں دیا میں میڈا کربلا دا نواب